تۆ گوتت کۆیە توانە ئەچمە لای ئەو دوو کچە جوانانەش با قسەیان لەگەڵ بکەم بێمە ناوەڕاستان دانیشە ئۆکێ سوپاس. هەنگ بادینینە سوڕانینە؟ بادینینە. ئۆکێ جا نازانێکی هەیە؟ طايرة. بەگوت قاهرە. لای کێ بیتە؟ قاهرە. تو دبێژی ئەوەی ڕاست بێت یان ئەوەی میوانە لای ئێوە کوێت؟ ئەچمە لای ئەم برادەرەش با بزانین چ دەڵێتن. جەنابت چ دەڵێی؟ ئەز دبێژم ئوردن. بەلێ. ئوردن و کوێت و قاهێرە وایە؟ کێ زۆر زۆر پشڕاستی بە وەڵامەکە؟ گەلێک سەد لەسەر سەد. ئەگەر وانە بوو؟ بەس بێژم مەزنتر نینە. مەزنتر نا، بچووکترین. بچووکترین یعنی کوێتە. دەگوت قاهێرە. تو دەڵێ وەڵامی تو وەڵامۆتە ڕاسترەوە نیۆڤەی نزانێ دژمانگو قسری عافگەن داوای لێبوردن دەکەم وەڵامەکە ڕاست نەبوو. ئەرێ سپاس، کاتێکی خۆش. ئۆ وێری چەندۆ بڵندە چەندۆ خۆشە شارێ دهوکێ چەندێ جانە واو هەواکێ چەندە خۆشێ تێت قەسڵ نابژنێ دهوکا ڕەنگین ڕاستی یال ناوە خۆیە هەنگو گەلک خوجانە خەملاندێ هەن کیفە هاتن هەنگ خەلکی کیفە نە؟ سێمێلێ. سێمێلە بەلە. هەنگ خوشکێ تێ کدو نە؟ نەخێر. زەڵەمێت ما بس مامەتێکن. ئۆکێ عەمر درێژ بن ئینشاڵڵا. ئەز پرسیارێکی هەواکە ئەگەرم بزانین دو دیاریە بن پرۆگرامە بین پاسا دیەل هەوا بچیکترین دەوڵەتە عەرەبی کیڤەیە؟ نە کوێتە دەولەت کوێت. بێ کوێتەوە بێت من زۆر جارێ نابژمەتە ئۆیۆن نە بۆمە بەحسی مانگا ڕەمەزان و پیرۆز بکەن گو چاوە خۆ ئامادە کرێ. خودێ ما خۆ ئامادە کری کو وەختێ پاشی بێ دچحین ڕابن و فتارێکا دچ چێکەن و شیوا چت خۆن؟ ئەما چ بدرستە؟ شیوات خۆن یان تشتێت سەرتشت خۆن یە سپێتشتا؟ بەلە والله هەموو هەر ڕۆسان تشت کارە ڕەمە ئەمە تشتێت فتارێ بەلە نیست تشتێت. ئۆکێ دەگوت کوێت؟ کێ لەوە بگوت دەگوت کوێت؟ شام. شام دەوڵەتە عەرەبیە؟ نە سووریە. سووریە. پاک سووریە عافیکەن ڕاست نەبوو. بلا بۆ هەلەکە دێوێت گەلێک خوشحاڵ بووین خاترە پرۆگرامە ڤین پاسد گەل هەوە پاسا ڤین هەمی دەرە چیتە هەمی دەرە و خەلاتە دەتە هەمی کەسێکی ئەوێت پرسیارات زانیتن بجانک حەسکەم پرسیارە زەحمەت هەنگو بکەم یۆنیت ئاسان؟ خدای ما چ پرسیار بن ئەم زەحمەت ژی بن چنی؟ نه نه چ نییە. ئۆ دیارە ئەفعالە یەلەک ئازیرەکە. ئۆکە خەڵاتت بژێ سانایی چێترن مانە. ئۆکێ هەنگ چێت ئێکو دونە؟ وڵا خزمێ منە ئەو ژی دشە منە و ئەو ژی یعنی یەک عایلەنە. ئۆکێ خوشحال بووین. بچیکترین دەوڵەتە عەرەبی کیڤەیە؟ خدیا کیشکە یعنی ناوێ بۆ من بژن بچیکترین دەوڵەت و پیالێکی زیرەک بوو دەتگوتی پرسیارت زەحمەت بۆ من بژن. ئەز وا بژم. کوێت. ئەز چمە نگوێ چاوجانێش کە بڵا ئەو ژی بۆ من بێژیتن خنێتت بێ یا کیرەیە؟ ئەس ولا کوێت بداشتیوە. بۆ چشتیوە؟ بەلکیش ئەو نەبیتن دۆ تو دیاریە ببەی بڵا ئەو نەبن. بێ ما ئەس نزانم. تو نزانێ. هەموو کوێت دەبتە دۆنێ. ئۆکێ بڵا بچینە دەفۆنەژی. خلات بیچەک و عەرەبانە ببێ و دۆجێ من ژێ هەبیتن دەفەوە. ئۆکێ. خلات تو چت بێ؟ خودێ نزانە مصرە. واز بژم. قەتەر. Bila ez berî bijim ango psiyaret kîşka rast e yan xelet e. Ez dê bi xwe le tu me behsî manga Remezana pîroz bikin ango çawa xwe hazir kiriye ango çi hazir kirîne. Gelek. Çi? Remezan gelek xweş e me gelek xwe dirist kirî. Ango çi xwarin hazir kirîne? Xwedê işte. Te tirşî û goştê xwe û hemî tişt hazir. Ha gelek goşt û Xwarinê jinikane ye firoxin û tu hez firoxa nakey? Hejê dikey. Nabî şeva ewlî firox çênabin. Şeva ewlî? Of ku birinc û nîsik. Bu çi şeva ewlî firox çênabin? Ha şeva ewlî ya malê çênabî. Şerbet û av û tiştê tu sax of ku birinc serekiye. Tiştê ron wekî nêsik divêt hemî gava diyel da bêtin. Okay. Xale te çawa? Xwedê me ji hemî tiştê dikirîn. Bîne min cemî dê mirîşk û tişt û tirşî û tiştê dikirîn û ke Xwedê hez ket ev şeve dê rabîne be. Aya ke Xwedê hez ket înşallah ke Xwedê bike İnşallah Xwedê dê bo hingo hemiya qebîl ket bo hemî misilmana. Ez ê çime bi def evî biray çünkî biçîkekê gelekê canê vê û pisyara çünkî ew gelekê zîrek bû digotî pisyaret giran min bike. Te gotî kî be? Kuwêt. Ka dibî nebe ew evî bîne bi def xwe ew kurê te ye yê emir dirêj bî inşallah dizanî baxivîtin Xwedê ne wala. Ma bi te rast bêjîtin pisyara we bi te ya rast e? Kê jî bi devê dê xwe. Tu moy kê jî bi devê dê xwe. Ê biçîk e çi nîne. Pa ez bêjim pisyara bo wê ne dirist bû. Qisirî efû ken ez xweşhal bûm gel hewa. Xatira hewa. Bînerê têja taze dê înim çimet dulabil hewa da dê kutaye bername xwe înî. Ez xwe piçek o tirs piçek piçek ne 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 o tirs bû gelek o xweş bû. Digel me da vindê kutaye bernameyê înîn û dê bû hingondek tiştê dîke ne jî bêjim di bernameyekê dîkenê de û programê Fîlm Pas dê digel hewa de bit û çend xelatê dîkeyê nîyê can çend pisyarê dîkeyê nî em û hîn û programekê dîkenê yê Fîlm Pas û sponserî ya programê Fîlm Pas Newroz TV kom rê ve xatra hewa. Ev programe bi sponseriya Rêber hate pêşkêşkirin.